سوک چیستا قدر کلی پخپلا قدر دنوی هاگا سوک چیستا قدر کلی پخپلا قدر دنوی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا سوک چیستا قدر کلی پخپلا قدر دنوی هاگا سوک چیستا قدر کلی پخپلا قدر دنوی هاگا ما وی دا خیماسا دخ انسان وی هاگا ما وی دا خیماسا دخ انسان وی هاگا ما وی دا سمکامال دروغ یمسا پخپلا ما وی دا سمکامال دروغ یمسا پخپلا چی سنتوائی صرف سیمنو ندنوی هاگا چی سنتوائی صرف سیمنو ندنوی هاگا ما وی دا خیماسا دخ انسان وی هاگا ما وی دا خیماسا دخ انسان وی هاگا ای سوک چیستا قدر کلی بغبلا قدر دنوی هاگا سوک چیستا قدر کلی بغبلا قدر دنوی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا شکر آتا کنا دا اللہ چی لائق داتے شکر ادا کرد اللہ چی لائق دے چی بل انسان دکری عزت دا رب احسان وی هاگا چی بل انسان دکری عزت دا رب احسان وی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا سوک چیستا قدر کری بغبلا قدر دنوی هاگا سوک چیستا قدر کری بغبلا قدر دنوی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا گران اخلق لکا لا نصیحت خبرے گران اخلاق لا دا نصیحت خبرے چی سکین منی ہر پل کی پتوان وی هاگا چی سکین منی ہر پل کی پتوان وی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا او سوک چیستا قدر کری بغبلا قدر دنوی هاگا سوک چیستا قدر کری بغبلا قدر دنوی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا موی دا خیماسا دخ انسان وی هاگا امین اللہ من دیوایا دبل احساس نلارو آمین اللہ من دیوایا دا بل احساس نلارو
زکا چی کوم زی مسلمان دی پارشان وی هغا زکا چی کوم زی مسلمان دی پارشان وی هغا مویا دا خیما زا دخ انسان وی هغا مویا دا خیما زا دخ انسان وی هغا ای سوک چیستا قدر گری بغبلا قدر دن وی هغا سوک چیستا قدر گری بغبلا قدر دن وی هغا مویا دا خیما زا دخ انسان وی هغا مویا دا خیما زا دخ انسان وی هغا